سلام سلام يحوات بوزح سب زعبات زد صمدوس كما يخاطريوس كحبرنا قليل نرم انا نايك قليل يحوات حدا زي اي بي ال اف تي بي ال اف نايك ارم ولا حنت استغير نغير يلن ناب نايك قدمو يملي سوم اوزلو ولا ناتي عملي باندير لكيمو ما خما نرم حدا نزي اغيرم مسملي غيرم بوزح حاوس ونغير كنا ناتو دلا يكبر اوكي حمش حما حمش تصبخ بكم بانجلش بروز اند كونز بال حدا بتحما نجمر حدا نهجدف كتعاملوا يتخانيخا ولا نحو واحد معي كمان زوريو زيهم قلت ان حزبي مدفعتي امبر ولا حنتي زين سرعات كوردالو كتافعلو انا زامن زناتي ريتو نمبر 2 1.2 مليون حزب فيها اشحات بوغن اريتران كافيوم يوم من حلافنا زوزدلو من ياب اي سي سي زي خره قلمله إلكا بدم حاسبكا سيلكا رسعخا كتكين قدميتاي تخلنيخا زي رسع نغير يالو بوزع حساب سدرا زطفو زحتو زلو نمبر 3 اب اثيوبياس ديستابلايز دوخو غبرو خيلي يزصمدو يتحتو سلام دحرمس تغارو مس حوحات غلا غيركاس اب اثيوبيا منغستي خمي زريو نمبر 4 نتي بلو ريفولوشن برغينا حامورو توامتي مسز بي تግራይ دوز بولوس مس بلصغنا خته ماساسلو تفتونو زلخم جيغا نحنا مس بلصغنا خونا غلمله زغا جيم بهغدف زصاو زلو احنا مس بلصغنا اينا ايبلنا ورقت يلن استفرمه نجر يلن جروف وز حسوت نمبر 5 كاني نتيوم بلصتي ابز قالسنا كبلوص زوعلو خبلعو زوعلو ገንዘብ በዓል ገንዘብ كاني ابز ነገር كبلوص خوليوم حجي نايتي حمشت صبوق ነገር ابز ጉዳይها اخ ነገርኩም خيله no war peace سلام وكينات زيله زصبوق እዩ also number 2 كاني many men حجي نصر خونالو تايم دليوم من ند ነገር ديزلوم قال ولا بتنا يهدف وجن زقبلوا زي قبلوا بوزح زريئك انت ام زغبرو زلو نتيوم بحيل زقامو زلو كانت ام زحابو زلو ناوتاس يحسبك number 3 unification of Eritrean and Tigray and Tagaru is it صبوق ነገር why not سلام كل سبزدلي number 4 is it صمدوها መንግስት ኤርትራ ነት መንግስት ኢትዮጵያ ኢዶም ያስሮማለው የጠንቆም አለው አብኪናት ካያቱ ሰብ ካያጥፉ ኢዶም ይሰሩለው በጽምዶ ማለት ከምታ አነዝሪዮ number 5 ካኒ ነቲኦም ኩሎም ህግደፋዋኒና ተጋሩ ኦማላት ገለ ኢሎም ጻርፉ ዝውዕሉ አጋም ኢልኩም ጻርፉ ዝውዕሉ በፈንጫኹም እቲ መንግስቲ እቲ ህግደፍ ምስተጋሩ ፍቅሪ ይስራሐኩም አለው يلام دوكم الله زغا صبوي نعخم كند بصل تقالسو بحق هن سلازي تقالسو يصبرولو تو جنريشنال صلي يصبرولو ثانك يو ازي انا تيريتو كم د لايك من دحر افter comments كالوريتو لوكم كاني بسنا سرعات صحافو زصارفكا خو غحفي كابي